دوستو Sindhu H D T V کي سبسڪرائب ڪيو ۽ ان سان گڏ ئي گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو. دوستو اڄ ڪيترا ڏينهن ٿي ويا آهن پنهنجي محلي ۾ بجلي آهي ئي نه، نه استري ٿا ڪري سگهون نه پکو هلائي سگهون ٿا، مڇر ساري رات پٽن ٿا، نه ڪوئي بلب ٿا ٻرين جو ڪنهن کي ڏسون، وڏو ظلم آ دوستو پاڻ سان وڏو ظلم. اهي واپڊا وارا اچن ٿا اسان ڏي ڇڙو ائين ڏسي هليا ٿا وڃن. ٽرانسفارم کي الائي گهڻا ڏينهن ٿي ويا آهن سڙيو پيو آ. ڪلهه منهنجي واپڊا واري سان ڳالهه ٿي، چلايومانس بجلي ڇو ناهي؟ ڪاوڙ ۾ بند ڪري ويو. ڇا جي لاء بند ڪري ويو؟ اسان جا ڏک سور ڪير ٻڌندو دوستو ڪير ٻڌندو؟ دوستو پنهنجي محلي جا جيڪا ٽوٽل ميٽر هن انهن جا بل به ڪليئر وري به اسان سان ظلم. اهو ڪلهه رات ڪراڙي کي اڃ لڳي آ پاڻي کان غريب اٿي آ انڌاري ۾ اندر وئي آ پاڻي جي جاء تي زهر پي آئي آ ظلم آ اسان سان. اڙي ڏک جي ڳالهه آ وري تاڙيون نه ڪندم تقرير.